السلام علیکم دوستو، اللہ پاک تساں ساریاں کوں ہمیشہ سلامت رکھے۔ اے ہنے ساݙے بکھر دی خانسر چوک، بڑی مشہور چوک ہے۔ انتے ݙنبھار والے پاسے ہیوے خانسر دا راہ، تے جیڑھا لمے دو راہ ویندا پئے، جنتے بس دا منہ ہے، انتے ہے دریا خان، میانوالی، اے سارا ایریا ایں پاسے ہیوے۔ تے جنتے ایندی کنڈ ہے ابھا، اے جناب عالی تہاݙا ویندا پئے اݙے بیال والے پاسے، نوتک والے پاسے۔ اتھوں وت اڳاں جھنگ موڑ توں اگر پھر ونڄو کھٻے ہتھ تے، تاں اے سدھا لڳا ویسی جھنگ والی سائیڈ تے۔ وت انوں اگر تساں سڄے ہتھ تے سدھا ایویں لڳے ونڄو، وت اڳاں پیر صاحب تے وت چھینا تے وت نوتک تے وت بیال تے وت لیہ تے کروڑ تے انوں سدھا سدھا ایویں کراچی والے پاسے ٹائمو ٹائم نکلا ویسی۔ اللہ دی ذات تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ تہاکوں اڄ اپݨے ضلع بکھر دی سیر کرویندے پئے ہیں۔ تہاکوں ہک تلخ حقیقت ݙساں کہ ساݙے جیڑھا ضلع بکھر ہے نا، ایندی کم از کم 30% آبادی نوجواناں دی اے ٻنہاں ضلعاں دے وچ ونڄ کے کم کریندی پئی ہے۔ ڈیرہ تھی ڳیا، لاہور تھی ڳیا، اسلام آباد تھی ڳیا، انہاں علاقاں دے وچ ونڄ کے اپݨا کاروبار کریندی پئی ہے۔ اور کجھ لوگ ایسے ہن جیڑھے او پراں کہ نہیں پہاڑی علاقے دے وچ ہن، اتھے ونڄ شودے اپݨا روزگار تلاش کریندن، کیونکہ ساݙے علاقے دے وچ فیکٹریاں کونی، ملاں کونی۔ ساݙے کول ہک وݙی مل ہئی، او وی خیر نال ختم تھی ڳئی۔ بس ہݨ ساݙے کول کوئی مل کونی، کوئی فیکٹریاں کونی۔ ساݙے لوگاں یا تاں ݙیہاڑیاں کرنیاں بازاراں چ کھڑو کے۔ شودے نوجوان پڑھے لکھے، یقین کریسو، اتھے ساݙے کول اگر پرائیویٹ جاہ تے کتھیں کم ہے نا، تاں 10,000، 12,000، 15,000، ایں توں اتے تنخواہ کونی۔ اساں بکھر والے، یقین کریسو، نوجوان طبقہ جیڑھا ہے نا، رل ڳئے۔ اتھاں شودے بزرگ بزرگ آئے کھڑوتن، جنہاں دی نوجوان اولاد کونی نا، او شودے بزرگ آئے کھڑوتن ݙیہاڑیاں کرݨ واسطے۔ اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ اللہ دی ذات ساݙے ضلع دے جیڑھے سیاسی ہن، انہاں کوں ہدایت ݙیوے، فیکٹریاں لاون، ملاں لاون، تاکہ ساݙا ضلع ترقی کرے۔ اچھا، اتھوں دے لوگ بہت زیادہ محنتی، ایماندار اور مخلص ہن۔ ساݙے علاقے دے وچ جاہ جاہ دے اتے چکیاں لا کے، گھراں دے وچ مشیناں لا کے تیل کڈھا ویندا، سر تے لاوݨ والا سروں دا۔ بڑا مزیدار تیل ہوندا ہے۔ اوندے توں علاوہ ساݙے کولوں جیڑھا ہینڈ میڈ کھیڑیاں بݨدیاں نا، جیڑھی ہتھاں نال انہاں کوں ڈیزائن کیتا ویندا ہے، بݨایا ویندا ہے، کٹا ویندا ہے، سارا کجھ ہتھ نال، کوئی مشین دا کم ہی نہیں۔ او کھیڑیاں پورے پاکستان وچ مشہور ہن، جیڑھیاں ساݙے ضلع بکھر دے وچ ہن، ساݙے شہر بکھر دے وچ ہن۔ بیہل دے وچ اس دے بہت اچھے کاریگر بیٹھے ہن۔ انشاءاللہ تعالیٰ ساݙی اڳلی ویڈیو اونہی سائیڈ دی ہوسی۔ اساں ونڄ کے بیہل دے وچ جیڑھے ہتھاں نال کھیڑیاں بݨیندن، ڈیزائن کریندن، اساں اس دی لازمی ویڈیو انشاءاللہ تعالیٰ تہاݙے نال شیئر کریسوں۔ تساں سارے دوستاں توں اپیل ہے کہ تساں دوست وی ساݙے نال تعاون کیتا کرو، ساکوں ݙسا کرو تساں کیڑھے علاقے دی ویڈیو ݙیکھݨا چاہندے ہو۔ ساݙے پردیسی بھرا شودے ٻاہر ہن، اللہ دی ذات انہاں کوں ہمیشہ اپݨے حفظ و امان چ رکھے۔ اللہ پاک انہاں کوں خیر کرے۔ انہاں واسطے ڈھڳ سارے سلام دعا۔ تے تساں ݙسا کرو کس علاقے دی ویڈیو بݨائی کروں، تاکہ اساں انشاءاللہ تعالیٰ وت اونہی علاقے دی ویڈیو بݨا کے تے لایا کریسوں۔ اللہ سوہݨے دے حوالے۔